يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. أنت نور الله فجرا، جئت بعد العسر يسرا، ربنا أعلاك قدرا، يا إمام الأنبياء أنت في الوجدان حي، أنت للعينين ضي، أنت عند الحوض ري، أنت هادي وصفي، يا حبيبي يا محمد يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. قنولرد حسرتين var, yürekler aşkınla çarpar, sensiz dünya biz lere dar, selam sana ey kutlu yar, with submission, faith and patience, you conveyed the noble message, brought this light through your guidance, peace be upon you, my beloved, ya habibi ya Muhammad ya Nabi salam alayka, ya Rasul salam alayka, ya Habib salam alayka, salawatullah alayka. Ab sultane Medina, mehbate wahyu sakina, noor se mamur sina, mushk se behtar pasina, jaagne ke waqt aana, kalima-e tayyab padhana, chehra-e anwar dikhana, قبر میں تشریف لانا، یا حبیبی یا محمد یا نبی سلام علیکا، یا رسول سلام علیکا، یا حبیب سلام علیکا، صلوات اللہ علیکا. Seit Muhammad, Prinz von Himmeln und Erde, sonder ihr heeft het Leven, sonder ihr heeft diese Bijeenkomst voor ons helemaal geen waarde. In de hoop bij u te komen, ben ik reeds zo ver gekomen. Daarom heb ik voorgenomen over Medina, over u te blijven dromen. Ja, Habibi, ja, Muhammad, ja, Nabi, salam alayka, ja, Rasul, salam alayka, ja, Habib, salam alayka, salawatullah alayka, ja, Nabi, salam alayka, ja, Rasul, salam alayka, ja, Habib, salam alayka, ja, Habib, salam alayka.
صلوات الله عليك صلوات الله عليك الصلاة والسلام عليك عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وعلى أصحاب سيدنا ومولانا محمد وعلى أزواج سيدنا ومولانا محمد وعلى ذريات سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلي عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد
الحمد لله رب العالمين. سبحان الله ما شاء الله. Saafjes achter Saab. Vandaag zijn we uitgelopen. We zitten tegen 9:30 aan. Maar het is dan ook zaterdagavond. En hoe mooi kan het zijn, hoeveel beter kan het zijn, hoe langer je Milaat kan doen op de zaterdagavond, hoe mooier zal het zijn. Dus het is beter dat wij onze zaterdagavonden zo besteden. Bij elkaar komen en Milaat doen van Muhammadur Rasulullah sallallahu alayhi wa sallam. Ik ben Maulana Mukhtar Kadri Takibi dankbaar dat hij tijd heeft gemaakt en goed onderzoek heeft gedaan en goed heeft voorbereid en zich echt op het onderwerp heeft gehouden. We hebben vaak sprekers die zich niet aan het onderwerp houden of links en rechts beginnen te gaan. Maar Maulana Saab houdt zich echt aan het onderwerp heel goed. Hij bereidt zich heel goed voor. Mogen Allah subhanahu wa ta'ala voor elke seconde dat hij zich heeft voorbereid hem belonen inshallah. En ons meer van hem doen genieten inshallah. Ik vraag hem ook naar voren om de laatste dua te doen. آمين اللهم صل وسلم وبارك على سيدنا مولانا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم يا نور النور اللهم يا نور تنورت بالنور والنور في نور نورك يا نور اللهم يا رحيم ترحمت بالرحمة والرحم في رحمتك يا رحيم اللهم يا عليم تعلمت بالعلم والعلم في علم علمك يا عليم اللهم يا قديم تقدمت بالقدم والقدم في قدم قدمك يا قديم اللهم يا قدوس تقدست بالقدس والقدس في قدس قدسك يا قدوس اللهم يا كريم تكرمت بالكرم والكرم في كرمك كرمك يا كريم اللهم يا جميل تجملت بالجمال والجمال في جمال جمالك يا جميل اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم خدا ہماری کہا بادشاہ بندہ نواز پاک پروردگارہ ہم سب کی حاضر کو اپنی بارگاہ میں قبول فرما جتنا نیک اعمال کیے گئے یا رب العالمین تمام اپنی بارگاہ قدسیہ میں قبول فرما کر آقا نامدار مدنی تاجدار تاجدار عرب و عجم فخر آدم و بنی آدم ہادی الصب الخیر الرسل حضور پر نور احمد مجتبہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے بارگاہ بے کس پناہ میں تحفۃ نظرۃ پیش کرتے ہیں یا رب العالمین شرف قبول عطا فرما حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کے بارگاہ بے کس پناہ سے ہوتے ہوئے تمام انبیاء کرام تمام صحابہ کرام تمام تابعین تمام ادب و تابعین تمام صلف و صالحین تمام خلفاء راشدین تمام شہداء کرام تمام ازواج مطہرات تمام ائمہ کرام تمام اولیاء کرام بالخصوص پیران پیر غوث العظم دستگیر شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ تمام سلسلہ قادریہ چشتیہ نقشبندیہ سہروردیہ شاذلیہ علیمیہ اشرفیہ شاہ جمالیہ فیضیہ رضویہ طاریہ تمام بزرگان دین کے بارگاہوں میں یہ ثواب کو پہنچا یا رب العالمین تمام بزرگوں کے بارگاہوں سے ہوتے ہوئے ان سب کے صدقہ و فعل یا رب العالمین ہم سب جتنے یہاں حاضر ہیں ہم سب کے خاندان سے جتنے بھی لوگ با ایمان وفات پا چکے ہیں ان سب کی روحوں کے سر ثواب کرتا ہوں ان سب کو مغفرت فرما یا رب العالمین بالخصوص دعا کے لیے کہا گیا ہے مرحومہ خیر النساء محمد نور خان کے لیے ہم دعا کرتے ہیں یا رب العالمین ثواب کو اس کی روح تک بھی پہنچا یا رب العالمین مرحوم حاجی حنیف غلام محمد کے روح کو مثال کرتے ہیں یا رب العالمین اس کے روح تک یہ ثواب کو پہنچا یا رب العالمین اعلی علیین میں مقام عطا فرما یا رب العالمین ان سب کی قبروں میں جنت کی ٹھنڈی ٹھنڈی میٹھی میٹھی ہوائیں نصیب فرما جنتی پوشاک عطا فرما جنتی بچھونا عطا فرما یا رب العالمین کل حشر کے میدان میں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو شفاعت نصیب فرما یا رب العالمین جتنے لوگ بیمار شفاء کلی و عاجلہ عطا فرما بالخصوص حجہ حاضرہ مولائی ولیم کے لیے دعا کے لیے کہا گیا یا رب العالمین شفاء کل واجلہ عطا فرما یا رب العالمین حاجی نور محمد اور حاجی شاہ صاحب کے لیے بھی دعا کے لیے کہا گیا یا رب العالمین شفاء کل واجلہ عطا فرما یا رب العالمین جتنے لوگ پریشان حال پریشانی کو دور فرما یا رب العالمین جتنے لوگ مقروض ہے بال قرض سبق دوشی عطا فرما یا رب العالمین دل میں عشق مصطفیٰ عطا فرما لب پہ نعت مصطفیٰ عطا فرما مرنے کی وقت کلمہ مصطفیٰ عطا فرما یا رب العالمین قبر میں دیدار مصطفیٰ عطا فرما یا رب العالمین محشر کے میدان میں شفاعت مصطفیٰ عطا فرما یا رب العالمین حوض کوثر پہ جامع مصطفیٰ عطا فرما پل صراط پہ دامن مصطفیٰ عطا فرما اور یا رب العالمین جنت میں رفاقت مصطفیٰ عطا فرما ان اٹھے ہوئے ہاتھوں کی مولا تو ہی رکھنا لاج اس محفل مصطفیٰ سے کوئی خالی نہ جائے آج واسطہ تجھے آقا کا آقا کے صحابہ کا پھر خواجہ و بابا کا ملے ہمیں روحانی معراج ہم اس نہ شعاروں کو پاپی گنہگاروں کو الہدا کا کنز عطا ہو پھر کیوں نہ کرے ہم راج مجھ احمد ثاقبی کو کنز کے ہر حامی کو بس دین کا داعی بنا بس دین کا داعی بنا بس دین کا داعی بنا ہمیں اور نہ ہو کوئی کاج بگردہ بے بلا افتاد کشتی
ضعیفان شکست راه تو پشتی بحق خواجہ عثمان ہارونی مدد کنیا خواجہ معین الدین چشتی اجمیری اللہ پاک محمد صلی اللہ علیہ وسلم چار یار حاجی خواجہ قطب فرید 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 صدقہ قطب الدین بختیار کا عقیدہ نہ رہے مصیبت نہ رہے غم بابا فرید شکر گنج بابا فرید شکر گنج بابا فرید شکر گنج امداد کن امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث العظم دستغیر یا غوث اعظم دستغیر یا غوث اعظم دستغیر فسهل لنا یا الهی کل صعب بحرمت سید الابرار سهل یا ربی بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم ببركه ان الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين برحمتك يا أرحم الراحمين حق لا إله إلا الله